بسم اللہ۔ چکاں پاد آئے، بانگ ءِ ٹیم نوں نزیک ایں، سحور ءِ ٹیم ایں، پاد آئے چکاں۔ جی اماں جان۔ یا اللہ۔ اے وھد ءَ۔ بلال جان۔ بلال جان۔ پادا، بے وھد ءَ پادا۔ بلال جان پادا، اماں توار ءَ پادا۔ سحور ءِ ٹیم ءَ پادا۔ بے وھد ءَ پادا۔ پادا۔ ملا نے، بے وھد ءَ پادا۔ بلال، پادا نا۔ بے وھد ءَ پادا۔ پادا۔ ٹیم ءَ بچار۔ تو ملا۔ تنیگا ملا ٹیم چچکیں۔ تو بے وھد ءَ پادا۔ 5 بجے۔ اماں جان توار ءَ۔ پادا نی بانگ بی پادا۔ برے چماں شود برے۔ چماں شود برے۔ برے۔ بلال جان۔ جی۔ بستر پیچ گوں۔ بستر کارا۔ پیچ۔ یا اللہ۔ بلے بلال جان۔ بے وھد۔ اماں جان، بیا ور گوں۔ ما وارتہ چکاں، شما برے۔ وارتہ؟ یا اللہ شکر۔ اللہ۔ یار بس کہ بانگ ایں۔ یار بانگ تنیگا نہ ہلتا، من وری کمو۔ بلے بانگ بیگا، بلے بانگ تو ورگ شر نہ نا۔ بانگ تو کما شر تا ورا کہ تئی لنکا دپا ایں۔ لنکا دپا بی بانگ بیگا، لنکا وار۔ بانگ بوگا، بانگ آواز تئی گوشا پیدا کہ وڑا ورگ شر نہ ایں۔ لالا من نزانتا بوتا۔ ہاں۔ اچھا، چاروکاں بازیں مردمے بانگ ءِ آواز ءَ اشکاں، پدا بھی وارت۔ کوشش کنے 5 منٹ پیسر وتی ورگ ءَ ختم کنے اور بانگ ءِ توکا ورگ ہما شرط ءَ صحیح ایں کہ ورگ تئی دپا ایں اور ورگ ءَ ایر بار، بانگ ءِ توکا صحیح ایں، باقی بانگ ءِ توکا ورگ شر نہ ایں۔ او لہتے مردماں شما بچارے ہوں کہ بانگ بوگا ایں، لوگ ءِ مردم وت گلاس ءِ آپا زوراں، آ واب ایں کہ حالانکہ نپادانی سرا سحوری وارتا واب ایں، وت گلاس ءِ آپا دستا زوری روت ایں، آئی ءَ پاد کن شی بیا آپا بور کہ بانگ بوگا ایں۔ ہاں۔ بانگ ءِ توکا ورگ شر نہ ایں۔ اے چیزا کستر نزاناں مستریں سوجے بدیاں کہ بانگ ءِ توکا ورگ ہچ وڑا جائز نہ ایں اور بوت کن 5 منٹ پیسر وتارا سحور ءَ چی فارغ کنے۔ برابر کنے، آپ ورگ درست برے۔ ہاں، بالکل۔ درست برے، 5 منٹ چی ساری وتارا فارغ کنے۔ کل چاروکاں رمضان مبارک بات۔ دعا انت کہ اللہ شمئے رمضان ءَ وش بگوازینات۔ آمین۔